ناظرين اوهان کي حيدرآباد مان خبر ڏني ته ڊاڪٽر ڌرم ديو راٺي کي قتل ڪندڙ جوابدار ڊرائيور خيرپور مان گرفتار ٿيو آهي. پوليس جوابدار حنيف لغاري کي خيرپور مان گرفتار ڪري ورتو آهي. اوهان کي اهم خبر ڏيون حيدرآباد مان ته ڊاڪٽر ڌرم ديو راٺي کي قتل ڪندڙ جوابدار ڊرائيور خيرپور مان گرفتار ٿيو آهي. پوليس جوابدار حنيف لغاري کي خيرپور مان گرفتار ڪري ورتو آهي. اوهان کي خبر ڏيون ته ڊاڪٽر ڌرم ديو راٺي کي قتل ڪندڙ جوابدار کي خيرپور مان گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي وئي آهي. پوليس جوابدار حنيف لغاري کي خيرپور مان گرفتار ڪري ورتو آهي. اوهان کي اپڊيٽ ڪيون حيدرآباد مان ته ڊاڪٽر ڌرم ديو راٺي کي قتل ڪندڙ جوابدار کي خيرپور مان گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي وئي آهي. پوليس جوابدار حنيف لغاري کي خيرپور مان گرفتار ڪري ورتو آهي. اوهان کي اهم خبر ڏيون حيدرآباد کان ته ڊاڪٽر ڌرم ديو راٺي کي قتل ڪندڙ جوابدار ڊرائيور خيرپور مان گرفتار ٿيو آهي. پوليس جوابدار حنيف لغاري کي خيرپور مان گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي.